وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله، فإن تبتم فهو خير لكم، وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله، وبشر الذين كفروا بعذاب أليم۔ و اعلان انت چہ اللہ و آئی رسول نیمگا پہ مردماں ماں مزنیں حج روچا کہ اللہ و آئی رسول بری و بیزار انت چہ مشرکاں۔ نی اگاں شما بیرہ کت گڑا اے پہ شما جوانتریں، و اگاں شما دیمانا تاب دات گڑا شما خوب سرپد ببت کہ شما اللہ بے وس کت نہ کنئے۔ و مژدہ بدئے، بشارت بدئے کافراں تورینوکیں عذابے ء۔ چہ صحیح حدیثاں ہمے زانگ بیت کہ یوم الحج الاکبر چہ مزنیں حج روچا یوم النحر بزاں 10 ذی الحجہ مرادیں کہ ہمے روچا اے بیزاری ء جار جنگ بیت۔ صحیح البخاری، تفسیر سورۃ التوبہ۔ چوکہ مردماں عمرہ کنگا حج اصغر گوشت، گڑا پہ دلیں حج جند پہ حج اکبر ناما کپت۔ صحیح البخاری، کتاب الجہاد۔ و پہ ہمے سببا اے روچ حج اکبر ناما کپت کہ ایشی تہا حج مستریں ارکان ادا کنگ بنت۔ تفسیر ابن کثیر۔